كوميشنر أتحساسيبهم مجلس كوميشن قداس سدتنيات عبرات عقرات فليبوغ تبتنوا كاب 15 خصاب 10 شح زغون ارتراويان سدتنيات قدايهم قدام النت كسرع كم زقبؤون اتهم كوميشنر أتحساسيبهم مجلس كوميشن قداس سدتنيات عبرات عقرات فليبوغ غراندي أب إثيوبيا زملكت مولو ريبورت تصبح الربع حزنا لكم كنقربينا بسنكي أب تقراي كتسيلو زلو وقين ممحداراوي محلقاتاتن حبرات عقراتن أب تقراي نمتاو زقربو سبا حقزات كوسخ كم زي كالة تقريسو مولو تقراي مسرتاو قربات منبابرون جنزبن مركب كم زي كال وهابك الحبرات عقرات ستيفان يارك قليسولو بزي كازي حبرات عقرات كاب حدار جميرو ناب كلتا معسكرات سدتنياتات كأتو كم زي كالة تيميتي وسخ كم زلون تكالات عنا مولو كم زعنون اتزينا حبيرو ناب 800 حزب تقراي زخونا قصر تقراي نمبصح كم زي تخالون وهابك الحبرات عقرات تقيسولو ناب كل كورنعات تقراي بزيدرات سباو قربات نغباصح امنستي انترناشنال تصويعو بمسارة حبرات عقرات يبل امنستي 2.3 مليون حزبي اب تقراي هيوت ادحن حصوص حجز تصبعي كوينولو انتهونا بالسنك سبا سلطان اثيوبيا زنبر ودراتن مقوتاتن سباو رديت يباصح يلن يبل اتسباو قلولاو زسعبه بسنك اب منغو فيدرال منغست اثيوبيا نتقراي زب محدر غزا بارت حوحاتن زحلف حدار استلعلى وق كم زغنون امنست تقيسولو اتوق لمون ابرك زبالو زوباتات كم زغصله امنستي انترناشنال يتقس شفشفا ابعل سيفيلات بالما ما دبداب مفصم كيت صارخا مقتالن سرقن كم تفصمو زحبرو حيلت چبطታት አለው زبل امنست انترناشنال لعلي 450 شح سبات كم تفناقلون قليصو تقراي مسألة لعلي 96 شح سدتنياتات كم زغونت انتغونا ناب معسكر سدتنياتات حصاصن شمالبان اتوق كاب زجمر ننازه حاجز مقراب كم زي تخاله كاب حصاص زهادم حدا سدتنيا نمنبار إلنا قوصل شماطيطنا بالعنا ماي كاب غودا غدي ستينا كم زباله امنستي انترناشنال حبيرولو وهابك المينستر وص اثيوبيا امباسادر دينا مفتي بوغنم ناب تقراي سباوي حاجز بزاكل ياتو يلن زبل مغلصي تقبالنا زبل ايو إلى مالو اتوم وهابقال سراويت زعجبالو كبابتات آلو كم زبالون زمصنا زينا تقيسولو دحر زينا حنوس خلينا ابز وانون اب كلل تግራይ ሰብአዊ ሓገዛት ንምብጻሕ ሙሉ በሙሉ ዝተዓጸወ እዩ ዝብል ዜና ተቐባልነት ዘይብሉ እዩ ክብል ወሃብ ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ተዛሪቦም ኢትዮጵያ ካብ ሓድሽ ምሕዳር ዩናይትድ ስቴትስ ትጽበዮ ሰናይ ርክብ ከም ዝኾነን ነዚ ዘርኢ ድማ ጽቡቕ ጅማረ ከም ዘለውን ገሊጾም እዮም ናይሎም ዘበን ኣኼባ ሕብረት ኣፍሪካ እውን ቪዲዮ ኮንፈረንስ ኣቢሉ ከም ዝካየድ ኣፍሊጦም ኣለዉ መለስካቸው ኣምሃ ካብ አዲስ አበባ ዝረኣኾ ጸብጻብ ሳራ ፍስሓየ ክተርቦያ أبكل التقراي زلهلو كونتات سبعوي حاجز لمون أبكل التحسابات تخفيل يركب وهابق المينستر قدات وضعي أمباسادر دينا مفتي نايز حلفة سومون دبلوماسيا وفتس عمتات عملكتهم مجلسي أبزها بلوان كاب تساتف تغازيت أنياتات زقربو زنبرو حتوتات مبزحتهم أبزر رأسا قدايز تأمتو نيروم أمباسادر دينا مفتي دقاقي موم كابزل عالوم حسابات حاجة أبتز حلفة سومون أودب حبرات هاقرات لعلواي كومشنر سدتنياتات فليبو غراندي أب مودعتا زحلفة سومون أب كل التقراي نزقبر وعودات زد أمتانيرو مس مقبتل قدامي منستر قدات وزعان صفي حزات خمزة كايدو زحبرو تموها بقال فليبو غراندي زل عالوم حسابات يوم زبالو ومون نقازيت أنياتات كافيلو موميم كومشنروم በአካልም ጭምር ስላገኙት ለተደረገላቸው ማብራሪያና ለተሰጣቸው እቶም ኮሚሽነር በአካል ስለተረኽቡ ዝተዋሃብዎም መብርህን ዝተገብረሎም ምትእንጋዳትና መስኪኖም እዮም ኣብቲ ከባቢ ኸይዶም በአካል ክዕዘቡ ብምኽኣሎም ዝተሰምዖም ገሊጾም እዮም ወገን ኢትዮጵያ ዝስራሕ ዘሎ በሐቅነት ዘሎ ዘርአይ ምዃኑ ባዕሎም አረጋጊጾም ዝተመልሱሉ ኩነታት እዩ ዘሎ كم تتفلتوا مسبقوا حاجزات مبزح تتحيزو استفلالي ترعنات باستفلالي مراخبت معكناتن وجناتن بزحي بهالنيريو لومي أبزي بأكل ترخيبهم بفلاي زملكتهم وجنات كم UNHCR زبلو أزخريو مخالهم عبينا جريو يوم زبلو جازيت أنيتاتون كاب استفلالي أكلات زرخبوهم حبريتاتاتن نتوم زتا بهالون حويسهم بملعل حزون أبتقراي هزوز حاجز نزد ليو هزبي حاجز نمبزح كلهم مجدتات زتعاتو مخانهم بمتقاس استفلالي حطوتا تقريبهم لهم يوم بتمساسالي وانا تحف أما خارس الدتنياتات نوروي يان أغلياند
سرحتني حجز وهاب خوينا أب سرح كلهم عمتات تأجمهم زيادة خفيئو تجنيهم ننوح أوان حجز زحتو هزبي أبزل لولوان سبقوان حجز وهابتي نخياتو فقادنا مهاب كم زبالة عنك أفاين أتأجمين زخنا أجات أمرخي بيفلتن إلوم يوم أمباسادر دينا مفتي نتوم حتوتات كم زخبلو ملسيوم لوم يوم كوريدور زقنا منو ራቃሉ ሰዎች ሊያዩት ይችላሉ ግን እተባይ ታዕጽኡ ይዝብል ሕቶ ምናልባት ርሒቆም ዝርከቡ ህዝብታት ከልዕሉ ወይ ክእሉ ይኾኑ ንሕና ግን ደጋጊምና ነልዕሉ ሕቶ ይኮነን ምክንያቱ እቲ መገዲ ክፍቲ እዩ ዘሎ ክንደይ ዝኣክል ዝብል ምናልባት ምርኣይ ይከኣል ይኸውን 122 ሓገዝ ዝህቡ ጣብያታት ኣለዉ እዩ ዝብል ተኣታታዋይነቱ ግን 100% ክፍቲ እዩ ዝብል ኣይኮነን ዘርኢ ኣብ ዝተወሰኑ ከባብታት ክፍቲ ዘይክኸውን ይኽእል እዩ መንግስቲ ኣብ ዝኣተወሎም ከባብታት ግን ክፍቲ እዩ ንኣብነት ሚኒስትር ሰላም መዝተፈላለዩ ኣካላት ወሃብቲ ሓገዝ ኮይኑ ሓቢሮም ይሰርሑ ኣለዉ ኣብ ከባብታት ተከዘግና ኣነ ብዙሕት ከባቢ ስለ ዘይፈልጦ እትፈልጡ እንተሃሊኹም ክትሕግዙን ትኽእሉ ኢኹም እቲ ሓይሊ ዝተሓብአሎም ከባብታት ክህሉ ስለ ዝኽእል ንድሕንነቶም መስቃ እዩ ካብ ዝብል እዩ ካልእ ዝተሓብአ ነገር የለን እዮም ዝበሉ ኣምባሳደር ዲና ኣብቲ ሎሚ ዝሃብዎ ሰሙናዊ ጋዜጣዊ መግለፂ ካብ ዘለዓልዎም ነጥብታት ሓደ ኣብ መንጎ ኢትዮጵያን ዩናይትድ ስቴትስን ዘሎ ርክብ እዩ ብፍላይ ኣብ ቀረባ እዋን ኣብ ኢትዮጵያ ዝነበሮም እዋን ስራሕ ወዲኦም ናብ ሃገሮም ዝተመልሱ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ማይክል ራይነር ርክብ ክልቲአን ሃገራት ንምጥንኻርን ኣብዛ ሃገር ኣብ ቀረባ እዋናት ዝመፁ ለውጥታትን ብዝግባእ ተረዲኦም ካብኦም ዝድለ ዝገበሩ ዲፕሎማት ነይሮም ክብሉ ይዛረቡ የአሜሪካ አምባሳደር ራይነር የተባሉት 3 ዓመት ተኩል ዝቆዩትም በዚሁ ሳምንት ነበር የተሰናበቱት ሳቸውም ለኢትዮጵያ ራይነር ዝተባህሉ አምባሳደር አሜሪካን 3 ዓመትን ፈረቃን ጸኒሖም ኣብዚ ሰሙንዮም ስርሖም ወዲኦም ዝተመልሱ ንሶም ንርክብ ክልቲአን ሃገራት ንምጥንኻር ዝገበርዎ ኣስተዋጽኦ ብምኽትል ቀዳማይ ሚኒስትርን ሚኒስትር ጉዳያት ወጻእን ምስጋና ቀሪብሎም እዩ ናይ ኢትዮጵያ ለውጢ ብምርዳእን ህዝቢ ኣሜሪካ ክርድኦ ብምግባርን ንዝገበርዎ ኣስተዋጽኦ ድሓር እውን ንዝነበሮም ግደ ምስጋና ቀሪቦምሎም እዮም እቶም ኣምባሳደር እውን ርክብ ክልቲአን ሃገራት ንምጥንኻር ኣብ ዝኸድዎ ኩሉ ከም ዝጽዕሩ ኣረጋጊጾምሎም እዮም ዝቕጽሉ ኣምባሳደር እውን ከምቲ ናቶም ግደ ከም ዝጻወቱ እዮም ተስፋኦም ዝገለጹ እዮም ዝበሉ ጋዜጠኛታት እውን ኢትዮጵያ ካብ ሓድሽ መምሕዳር ዩናይትድ ስቴትስ እንታይ ትጽበ ክብሉ ሕቶኦም ኣቕሪቦምሎም እዮም ጥሩ ግንኙነት ከአሜሪካን መንግስት ጋር በአጠቃላይ ከአሜሪካ አድሚኒስትሬሽን በተለይ ጥሩ ግንኙነት እንፈልጋለን ነው ስለዚህ ከዚህ ቀደም ጽቡቕ ርክብ ኢና ንጽበ ቅድም ክብል ኣብ መወዳእታ እዋን መምሕዳር ትራምፕ ንዝነበረ ብፍላይ ንግድብ ህዳሴ ኣመልኪቱ ዝነበረ ዘይምርድዳእ ክቕየር እዩ ዝብል እምነት ኣለና ምልክታት እውን ኣሎ እቲ ኣብ ከባቢ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዘሎ ኣረኣያ ሰለስቲአን ሃገራት ዝሃድአን ፍትሓዊ ዝኾነን ኣፈታትሓ ፀገም ይጠቐማ ዝብል እዩ ኣሜሪካ ምስ ሱዳን ዝነበራ ርክብ ኣመሓይሻላ ምስ ግብፂ እውን ዝጸንሐ ጽቡቕ ርክብ ኣለዋ ይኹን እምበር ምስ ግብፅን ሱዳንን ዘለዋ ጽቡቕ ርክብ ምስ ኢትዮጵያ ዝህልዋ ርክብ ከበላሽዎ ይኽእል እዩ ዝብል እምነት የብልናን እዮም ዝበሉ ኣምባሳደር ዲና ሙፍቲ በብዓመቱ ኣብ ኣዲስ ኣበባ ዝካየድ ዝነበረ ኣኼባ ሕብረት ኣፍሪካ ብሰንኪ ኮቪድ-19 ኣብ ክንዲ ብኣካል ብዌብነር ወይ ድማ ብቪድዮ ኮንፈረንስ ከም ዝካየድ ገሊጾም እዮም